بي نيوز ۾ خبرن ۽ اپڊيٽ جو سلسلو جاري آهي. خبر شامل ڪيون پيا ٽنڊو الهيار کان. بليدي برادري جي معزز شخصيت رئيس رحم علي بليدي پاران ايران عراق جي مقدس زيارتون ڪري واپس اچڻ تي شيعه علماء ڪائونسل ضلع ٽنڊو الهيار جي اڳواڻ مظفر حسين ميرجت، آزادري ڪاميٽي ضلع ٽنڊو الهيار جي اڳواڻ زوهيب حسن ساريوال، مولوي عبدالخالق درس، اڪبر علي بليدي، ميان برفت، سجاد علي بليدي، وزير علي بليدي، امتياز علي رند، لطف علي عرف راهي شيدي، رئيس مير خان مري، تاج محمد ميرجت، عمرڪوٽ کان وڏيرو علي گل ڀٽي، غلام سرور باجوا، محمد جمن رند، اياز علي نظاماڻي، لڪشمڻ داس اوڏ ۽ ٻيا سندس ڳوٺ غلام علي بليدي پهچي کيس اجرڪون ۽ گلن جا هار پارائي مبارڪون ڏنيون. ان موقعي تي بي نيوز ٽي وي جي چيف ايڊيٽر نديم بليدي، فوجي خان محمد بليدي، زوار بشير احمد بليدي، بدرالدين بليدي، زوار علي بخش رند، منير احمد بليدي، زوار نذير احمد بليدي، حسن رضا بليدي سميت ٻيا پڻ موجود.